دؤردونجو درسیمیز زینتده، بزکده سیمی دارتماقدیر. دئیرلر، مثلا، دیرناغی ایله یا بارماغی ایله دارتیر. باخین، می، ر، دو ایسته‌ییریک چالاق. اولده مضرابینان ووروروق. ایندی بدون مضراب ووراجاغیق. ایکینجی بارماغی قویوروق سولا. ایندی لا بموللا همان ایشی گؤروروک و سول، اولینجی بارماق. بونلاری تمرین ائله‌یین. بیر یئرده واردی کی، انگشت یک ایله سه او ایش گؤرور. ر ایله فادیر. می بموللا فا دیزدیر. فا ایله لا بمولدور. بونلار بدون مضرابدیر، دقت ائدین.